السلام علیکم، مارکا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سر طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے یوٹیوب محمد جلیل ولاگر، جیں بیل آئیکن تے بیل آئیکن دبا کے آدھا سئیں مددگار جو آکھوں جیویں پتہ ولاگ تے۔ تساں اور خوبصورت علاقہ ݙیہدے ہوسو اور مطلب دیہاتی ماحول ݙیہدے ہوسو۔ ساݙا ول دیہاتی ماحول، تساں آہدے یار 24 گھنٹے تھی ڳئے کھڑے، کہیں ٻاہر نہیں ویندا، کیویں ہے کیویں نہیں۔ انشاءاللہ ٻاہر ہی ویسوں۔ تے بھراویں کوں میں کہ یار انجوائے ہݨ کرواؤں۔ تے ماشاءاللہ تہاکوں جیویں پتہ ہے ہݨ سردیاں آ ڳئن تے ساڳ وی آ ڳئن ماشاءاللہ۔ انشاءاللہ اڳلا نیکسٹ ولاگ تہاکوں اچھا ملسی انشاءاللہ، اے وی اچھا ہے۔ اور تساں پلیز مہربانی کیتی کرو، پورا ݙٹھا کرو۔ مارکا ایں ٹائم سائیکل چھک تے نا میں ہݨ ویندا پیاں ایں سائیڈ تے، نہر آلی سائیڈ تے، تہاکوں جیویں پتہ ہے۔ اڳوں ݙٹھے تے چاچا شبیرا ریڑھی چھکی ودے سامݨے ݙیکھو اپݨی پنجارے تے فکس بورڈ، ہاں، کار تے ویندا پئی ڄݨا۔ تے اچانک میں ݙٹھے میں آکھے ڄݨا ویندا پئے۔ ادھی زندگی گزر ڳئی ہے ایندی سئیں گݙیں دے اُتے۔ ماشاءاللہ سوہݨا پیراں پاک خیر بخاری۔ اے سئیں نال ہے۔ اے میں وداں 4x4 by پاس تے۔ فور جیڑھی گݙی ہے، 4x4۔ اساں ہوندے تے ودے ہیں۔ ایویں بھڄدی ہے، ایویں بھڄدی ہے۔ ٹریکٹر کلو، کار کلو، ہر چیز کلو، اڳوں ایویں بھڄدی ہے نا ہک دفعہ۔ ریس ݙیوݨ دے رہی میں۔ بس میں کہ نہ پچھو۔ کاشف دے ہݨ دیرے تے آ ڳئے تے ٻال ݙیکھو اتھاں کر۔ اتھاں کر او میں تے بھائی منے ڈنگرے پاݨی پلاؤ، اتھاں کر ݙیکھو۔ استاد جی، مہربانی کرو۔ انہیں کوں ماشاءاللہ تبدیلی تھی ڳئی ہے، چھپرا وغیرہ ماشاءاللہ۔ وچ پہلے او ہاوے، ہݨ ݙوجھا ٻیا بݨیا کھڑے۔ چال چھورو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ادھر پہ چینجنگ ݙیکھو، ماشاءاللہ۔ ایں سائیڈ تے ݙیکھو، خوبصورت۔ اے ہݨ مطلب سردیاں دے واسطے ایݙے اُݙ صفائی وغیرہ کریندے پن، علی صاحب ہونی۔ اے پتہ کائنی رہیا، آپ ہی ودن وچ۔ ٹھیک ہے علی، طبیعت صحت ٹھیک ہے؟ ارڑے، ارڑے، اے؟ لوا ڳیا۔ ٻیا، ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جگہ اتھاں کر، ہݨ ڈنگر ٻدھیندے پئے؟ ہاں، اڄ ٻدھے تھو؟ سردی کائنی ہوندی رات دی۔ رات دی سردی تاں ہوندی ہے۔ تاں اساں تاں حالی کہیں سے ٻدھے۔ مجھے ٻیا سݨا، ٹھیک ہے؟ بس۔ میں سئیں ودے رہ ڳیا، ہݨ برسین چھٹی سے پئی۔ ہاں، ہاں، پچھ۔ برسین چھٹی سے پئی، سئیں ودے رہ ڳیا۔ ماشاءاللہ صفائی وغیرہ تھیندی پئی ہے۔ اے ہی ہے ماشاءاللہ لک دی خوبصورتی ݙیکھو، ہیں؟ انٹرویو گھنوں۔ صاحب، اے سئیں چھپراں بݨائے وے، چوکھا خرچہ ایندے تے لائے وے۔ اے پلیٹیں والا جیڑھا اے سسٹم کیتے وے۔ اے 3 لکھ روپے خرچہ۔ اچھا، 3 لکھ، مطلب لوہے کلو اے ٹھیک ہے؟ اے ٹھیک ہے۔ اچھا، ایندے تے مطلب مزدوری نال سارا کجھ۔ اے بݨے بݨائے آندے یا آپ اتھیں کر ایجنٹ مطلب تیار کیتے وے؟ او آپ تیار کیتے نے انہیں۔ اچھا، انہیں جتھوں گھن آئے وے؟ پیمائش کر کے۔ پیمائش کر تے۔ اے کتی ہونی ہے؟ اے ٹوٹل خرچہ تے 3 لکھ روپے۔ ترے، نہ، نہ، اے کتنا میں کہ اے لمبا؟ لمبا۔ اے 70 فٹ ہے۔ 70 فٹ، ہاں سئیں۔ اے لمبی چی ہے، مطلب 70 فٹ ہی وے تے اے کتی ہے نا ایندی اے ٹیئر؟ اے گاڈر؟ گاڈر، گاڈر۔ گاڈر 20۔ 20۔ اوں تے ٹیئر اے اگر اے پلیٹاں نہ ہویاں تے ٹیئر آوے نا ایندے۔ ہاں۔ جیویں او آکھن بانس والے۔ ہاں، بانس والے۔ اوں اے ٹھیک ہوندے، اڄ کل رواج جیڑھا آیا ودے، مطلب مکان وغیرہ جیڑھے بݨدے پئن تے اے تھیندے پئن، او اے چاچا نذیر ہوندے ہی تے پاتے ہن، او اے۔ اے بارش وغیرہ کیتے کیویں؟ بارش نہ آسی؟ کائنا آسی۔ تے اے کرے، اے سوراخ ہن جیڑھے اے۔ بند تھی ڳئے سیمنٹ نال۔ اے کیویں بند تھی ڳئے؟ ݙیکھو اڄ سوراخ تے کھڑے نہیں رہی۔ اُتے سیمنٹ ماری کھڑی ہے وچ۔ اساں کاشف ہوندے دیرے تے ڳئے ہیں تے ہݨ روانگی ہے گھر دو۔ تے اچانک آئے ہیں تہاکوں ایویں ایہ ݙتے تھے، سرپرائز ݙتے تھے۔ ہݨ ویندے پئے ہیں گھر دو۔ تے ماشاءاللہ ایں سائیڈ تے ݙٹھے تھے ساڳ تے کماند اور زور تے تھیا پئے ماشاءاللہ۔ جائیں کھاوݨے جی بسم اللہ۔ ساݙے کولوں تشریف لا آسن، مطلب ایݙے آسن پئے پنجاب دے وچ، سندھ والے ݙیہدے پئے وے یا کتھوں ݙیہدے پئے وے، جے کوئی ساڳ دا روح تھی ونڄے تے آ ونڄا ہے۔ کہ جیڑھے ہوندن شہری ساڳ نہیں کھا سڳدے۔